اتھاں سرکار نے عجیب فقرہ وی استعمال کیتا۔ جیکوں استدلال دے، مختار دی شاہی دے حق وچ سند تسلیم کیتا ویندا ہے، ایں فقرے کوں۔ جناب مختار سچائی دی سند ہے اے فقرہ۔ تو سرکار نے فرمایا کہ جس وقت اے ظلم دی ہر حد کراس کر گھنسن، عین اوں ویلے پروردگار عالم انہاں دے اتے ہک بنی ثقیف دا جوان مسلط کریسی۔ بنی ثقیف دا ہک جوان مسلط کریسی، جیڑھا انہاں کوں ذلت دی موت مریسی، ہک ہک کوں چݨ چݨ کے ذلت دے نال مریسی۔ اور اوں ویلے ایں غدار قوم دی حیثیت کیا ہوسی؟ حتیٰ یکونوا اذل من فرم الامۃ، کہ انہاں دی اوں ویلے حیثیت ایویں ہوسی جیویں ہک لونڈی دے خون آلود بدبودار چیچھڑے دی جو حیثیت ہوندی، انہاں دی اوں کولوں وی ذلیل ہوسی۔ ہک لونڈی دے، سمجھ آ رہے؟ خون آلود چیچھڑے، اوں بدبودار، اوں چیتھڑے کپڑے دے ہک ٹکڑے کنوں وی اے زیادہ ذلت اور خواری دی زندگی گزار رہے ہوسن۔ ہر کہیں دی نظر۔ اے سرکار نے اتھاں فرمایا، جیکوں ثبوت دے طور تے پیش کیتا ویندا ہے کہ مختار آپوں نہیں آیا، کہیں ذات بھیجے، کہیں پروگرام دے تحت۔